بسم أبن ولدن منفس قدسن حاد عملاخ أمين. معلتا ونبابات صوم 4 عربي 3 ميازيا كلتشحن 26 هاليلويا هاليلويا كلاي تيموتيوس معرف حدا كفقد عسرته سقاب فتصامي حجينا بمجهاد مدحينا يسوع كريستوس تجلسه نسو نموت زسعرو نهوتن زي مطفأن بونجيل نابرهان زوصو نزي أنا أواجن حواريان ممهر أحزاب خون تشمكو بمخنياتوني زحسار زيز أقب زلقو جناخه بمن كم زعمنكو فلت نتي جنزب حدرون كساعتها معالتتيا محلاو كم زكالو تردئيو اللقمو أي حفرني نتي كاباي زسمع كايو طعيق قال كأ بتي أب كريستوس إيسوس زلو أمنتن فقرن لمثالي حزو نتي اتقبل كيا صبو حدري بتي أبانا حديرو زلو منفس قدوس حلوو اتوم أب إسيا زلو كلاتهم كباتاتهم كأ فيدي جلسون هرمي جلسون كم زخودعني زي تفلت اللغة أونيسيفوروس نابروما مزيئو أزيو دلينن رخبنن بزح ساعة حفر لي بتي موحيون أي حفرن أمو إبزابهر نبيتو محرتي هبا بتا معلتي إتيا محرت كاب قويتا كركب إبزابهر يحبو أب إفسون كندي كم زقلقلنون كواي زبلز نسخات فلد كلاي بيتروس معرف كلتا كفقد حدا 9 جناخه نبيات حسو دما أما أخلت هزبي تنسيهم نبرو كموخا أما أخلكم ممهران حسود كتنسو إيوم نابرسهم كل طفطفات إنام تسو دما كساعتي التشايطهم قويتاكوا كخحدوا إيوم نساتهم ناي طفقات مفلاي أصليخهم كأتو إيوم بزوحد دما برخصتهم كسعبوهم إيوم بسنروم ونقتا من قدي حقي كتصرف إياه بس الساعة بزربات البراجيروم منا قد هقبرخم إيوم فردوم كاب قدم أي عرفن طفقاتهم ون أي دقسن إيو أملاخ جنا نتوم حاتيات جبرو ملافتكوا ناب جهنم دربيو بموقوح المات تأثيرهم من فردي حلو أحلفو هابو منبر كاب زين حفهم نتا قداميت عالم دما كاب زين حفاس نابتاناي حتان عالم ماي أهي مس أورد قاء ننوح سبق صدقي سامناي رأسو حلوه نتوم دحار زمسو بدلنياتات مسكحي جيروون نختماتات سودومون قمران حاموخستي جيروون نمقمت على فردن نافق اللخو عنس بزوح بسماين قعرر عم تتبال كريكا وبويتا يسوس بخبرته عجيب كاخت ملت نافق اللخو عنس بزوح بسماين قعرر عم تتبال كريكا وبويتا يسوس بخبرته عجيب كاخت ملت الهواريات معرف إسران كاب إسران كلتن كساب إسران شمونتن حجقنا أنه أنا بمنفس تأثير ناب يرساليم خيد الله بزي إتا منفس قدوس ما أسرتن صبابان كبس حكا إيو النابلة أبككتم بزمسكر اللي زلو انت زي كوينوس أب يرساليم انتاي كم زرقبني أي فلتن إيه قوياين بقويتا يسوس اتقبلكوا ملأختين كفتسم بونجيل سأقا أملاخ أنا مسكركو هيوتيون بأيسي كم كبرت جيري أي رأيان إيه حج دما انه نسخاتكم كلاتكم النازوركم من قست أملاخ زي سبق كلكم دقيم قطعي كم زي تريو أفلت اللهو كل مخر أملاخ نقركم انبر زترفكم كم يبلين أمو كابدم كلاتكم نتوح مخاني لما عنتي امسكر لكم اللهو سلازي نرأسكم من نتابق الزاء دمو زتريا محبر قويتان كتقواسيو منفس قدوس إبسكوبوسات جيرو أبقى دشموكم كله مواسة
ሓልቡ ሆረ ሃቤሁ ዘስሙኒ ቆዲሞስ ወይቤሎ ለኢየሱስ ረቢ ሊቅ ንሕነ ነአምን ብከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 7 ካብ 11 ስጋብ 18 ንጽባሒቱ ድማ ኮነ ናይን ናብ እትበሃል ከተማ ኸደ ንስኡ ከዓ ሓያሎ ካብ ደቀ መዛሙርቱን ብዙሕ ህዝቡን ከዱ ናብ ኣፍ ደገ እታ ከተማ ምስ ቀረቡ እነሆ ሙት ተጸይሩ ወፀ ንሱ ነዲኡ ሓደ ወዳ ነበረ ንሳ ከዓ መበለት እያ ብዙሓት ደቂ እታ ከተማ ከዓ ምስኣ ነበሩ ጎይታ ምስ ረኣያ ደንገጸላ እሞ ኣይትብከ ይበላ ቀሪቡ ነቲ ቃሬዛ ተንከዮ እቶም ጸወርቱ እውን ደው በሉ ንሱ ከዓ ኣታ ጎበዝ ተንስእ እብለካ ኣለኹ በሎ እቲ ሙት ተንስኡ ተቐመጠ ምዝራቡን ጀመረ ነዲኡ ድማ ሃባ ንኹላቶም ፍርሃት ሓዞም ዓብዪ ነቢይ ተንስኢልና ኣምላኽና ሕዝቢ በፂሕዎ እናበሉ ከዓ ንኣምላኽ ኣመስግንዎ እዚ ወረ እዚ ድማ ብዛዕባኡ ኣብ ኩላ ይሁዳን ጎረባብታን ተሰምዐ ንዮሃንስ ድማ ደቂ መዛሙርቱ ኩሉ እዚ ነገር እዚ ነገርዎ ተስፋናይ ምጻት ካተራዩ ዘሕድሶን ውሽተይ ደኺሙ ድሕሪት ከይምልስ ኣጽኒዑ ዝሕዞ ብመንፈስ ኣንታ ናፍቖተይ ቀልጢፍካ ተገለስ ኣይከኣዶ ልበይ ምሕር ትጥቢ እናፍቕ ኣለኹ ኣነስ ብዙሕ ብሰማየን ቃዕርር ኣብ ዘጽባሕ ክሪእካ ጎይታ ኢየሱስ ብኽብሪ ተዓጂብካ ክትምልስ መዝሙር ዳዊት ምዕራፍ 50 ካብ ፍቕዲ 16 ክሳብ ፍጻሜ ንረሲእ ግና ኣምላኽ ይብሎ ኣንታ ተግሳጸይ እትጸልእ ቃላተይ እውን ድሕሪኻ እትድርቢስ ከመይ ጌርካ ኢኻ ስርዓታተይ እትነግር ንኺዳነይ እውን ብኣፍካ እተውስኦ ሰራኣይ ምስ ረአኻ ምስኡ ሓበርካ ከፍልኻ እውን ምስ ኣመንዝራታት ነበረ ኣፍካ ንኽፋእ ፈንኻዮ መልሓስካ እውን ጥበራ ትፍሕስ ተቐሚጥካ ንሓውኻ ተሓምዮ ንወድናኻ እውን ተነውሮ ኣለኻ እዚ እናገበርካስ ኣነ ስቕበልኩኻ ከማኻ ዝኾንኩ መሲልካ ኢኻ ግናኸ ኣነ ክግስጸካ ንሓጢኣትካ ኣብ ቅድሚ ዓይንትኻ ከቑሞ እየ ኣቱም ንኣምላኽ እትርስዕዎ ኣነ ከይሰላላዓኩም እሞ ዘናግፈኩም ከይትስእኑስ ነዚ ኣስተብህልዎ መስዋእቲ ምስጋና ዘስዋኣለይ የኽብረኒ ነቲ ብመንገዱ ዝጥንቀቕ ከዓ ምድሓን ካብ ኣምላኽ ከርእዮ እየ መዝሙረ ዳዊት ምዕራፍ 50 ካብ ፍቕዲ 16 ስጋብ ፍጻመ ንረሲእ ግና ኣምላኽ ይብሎ ኣታ ተግሳጸይ ትጸልእ ቃላተይ እውን ድሕሪኻ እትድርብስ ከመይ ጌርካ ኢኻ ስርዓታተይ እትነግር ንኺዳነይ እውን ብኣፍካ እተውስኦ ሰራቒ ምስ ረአኻ ምስኡ ሓበርካ ክፍልኻ እውን ምስ ኣመንዝራታት ነበረ ኣፍካ ንኽፋእ ፈነኻዮ መልሓስካ እውን ጽበራ ትፍሕስ ተቐሚጥካ ንሓውኻ ተሓምዮ ንወድኖኻ እውን ተነውሮ ኣለኻ እዚ እናገበርካስ ኣነ ስቕበልኩኻ ከማኻ ዝኾንኩ መሲሉካ ኢኻ ግናኸ ኣነ ክግስጸካ ንሓጢኣትካ ኣብ ቅድሚ ዓይንትኻ ከቑሞ እየ ኣቱም ንኣምላኽ እትርስዕዎ ኣነ ከይሰላልዓኩም እሞ ዘናግፈኩም ከይትስእኑስ ነዚ ኣስተብህልዎ መስዋእቲ ምስጋና ዝስዋኣለይ የኽብረኒ ነቲ ብመገዱ ዝጥንቅቕ ከዓ ምድሓን ኣምላኽ ከርእዮ እየ ኣሜን ፍቕሪ
ናብኻይ እንድዶን ልበይ ቃላት ካነ መንፈሰይ ሃረርታናይ ምጻት ካሉኒ ንሱዩ ወትሩ ዘንቅሓኒ ማራናታ ህብል ወትሩ ደጋጊመ ንብርቱዕ ናፍቆ ተጸሚመ ንናፍቕ ኣለኹ ኣነስ ብዙሕ ንሰማየን ቃዕርር ኣብ ዘጽባሕ ክሪኤካ ጐይታ ኢየሱስ ብኽብርተይ ዓጂብካ ክትምልስ